يدرده فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه وعلى آله وأصحابه أجمعين فإنك لعلى خلق عظيم. ایک سیکٹری صاحب مولوی محمد رفیق صاحب نے فرمایا کہ انجمن تہذیب الاخلاق کی طرفوں جلسہ ہو رہا ہے کہ مقررین حضرات کی خدمت وچ میں درخواست کراں گا کہ وہ اخلاق دے متعلق کچھ کریں. اگرچہ میرا نام مقررین وچ نہیں اشتہار وچ میرے نام دے متعلق لکھا زیر صدارت, پر کیونکہ جلسے نے مستقل صدر سید بشیر احمد شاہ صاحب تشریف لائے آئے نے لہذا میں صدارت تو ہٹ کے تقریر کرنے کی ہوں. ذرا میں مسئلہ ایک شروع کر دیا, میری میں شاہ صاحب کی تقریر شاہ صاحب میں انہوں کو پوچھا, انہوں نے مینو فرمایا بھائی سید محمود شاہ صاحب مولانا علامہ عبدالوفا مولانا سید محمود شاہ صاحب میں انہوں آگے گل کی ہوں بیٹھے ہو کہ میں اس جلسے گیا جس میں تھی بولے ہو جس پیمانے اور کامیابی سے وہ جلسہ رہے ویسا کوئی جلسہ ایسا کامیاب نہیں ہوا میرے نظریے کا, ممکن ہے کسی زائد کا نظریہ میرے مختلف ہوئے تو ہو سکتا ہے. وہ فرماؤ لگے بھائی میرا نوجوان انہوں کا صاحب زیادہ فوت ہو گیا تو فرما دے اج میرے چو بلبلا نہیں. میں آخیا ان شاء اللہ عزیز آل بیت وچوں جناب محمد الرسول اللہ دی آل وچوں حافظ ہو اور قرآن جاننے والے ہو باعث ہو مجاہد ہو تے سب کچھ ٹھیک تواڈے گھرانے وچ تے سارے مر جاؤ تا نہیں کدے تھکے ہو. مسئلہ بالکل واضح ہے, صدر بھی سید ہے مقرر بھی سید ہے. تے میں انہاں فرمایا کہ اچھا پھر میں آکھیا میں کچھ کہاں, انہاں فرمایا تو تھوڑا جا کہ میں کچھ دو مسئلے میں بیان کروں گا مختصر اخلاق دے متعلق. اے لفظ اخلاق جڑا ہے نا اخلاق, اے اخلاق خلق دی جمع ہے. یہاں چونکہ اشارہ کیتا ہے میں سوچ کے تقریر نہیں آنا, ہوں ہی سنیا تو میں کہا چلو اس پہ تبصرہ کراؤں. اخلاق خلق دی جمع, خلق دی جمع بولو کن بھی ایک جمع ہے اس کی دو جمع, یہ گرامر ہے. ایک بولو کن جمع ہے اس کی خلق دی اور ایک اخلاق یہ بھی جمع ہے. اور خلق دا معنی وس, خلق دا کیا ترجمہ میں کیتا ہے صفت, کسی ترجمہ لفظ ہوں کرو ہاں خلق دا مانا صفت, تہذیب الاخلاق دا مانا اچھا کرنا اوصاف دا, تہذیب دا مانا اچھا کرنا اچھا کر دینا اوصاف دا, تہذیب مانا اچھا کرنا کسی مہذب کر چھڑنا اچھا کرنا, اخلاق دا ماننا اوصاف, خلق دا ماننا وصف. تو مسلمانہ دے اندر اوصاف نو اچھا کرنا ہے کہ مطلب کہ ہر وہ وصف جڑا شریعت دے خلاف ہے, خواہ وہ وصف تعلق رکھتا ہوئے جوارے اور اعضاء نال یا وہ وصف تعلق رکھتا ہوئے دل نال, یعنی از قبیلہ اعمال و وصف ہوئے یا از قبیلہ عقائد و صفت ہوئے, انہاں دوہاں چیزاں نوں اساں ٹھیک کرنا ہے. تواڈے عقائد بھی درست ہون تے تواڈے اعمال بھی درست ہون, اے تہذیب الاخلاق دا مقصد. شاید مولوی محمد رفیق صاحب نے سمجھیا ہوئے اپنی تھان
کہ وہ کرینا میں پابند کرنا وہ لفظ تہذیب الاخلاق نہیں پابند ہونے دینا، وہ لفظ تہذیب کا معنی اچھا کر دینا، اخلاق کا معنی وصف، اور وصف واسطے کوئی موصوف ہوتا ہے، مثلا حسین و حسن واسطے حسین ہوتا ہے، اور جمیل واسطے جمال واسطے جمیل ہوتا ہے، اور کتابت واسطے کاتب ہوتا ہے، علم واسطے عالم ہوتا ہے، اور کشتی واسطے پہلوان ہوتا ہے، تے ہر وصف واسطے کوئی موصوف ہوتا ہے، جو اندام دی صفت ہے اس عمل آخیا ویسی، تے جی اندر دی دل دی صفت اس کا نام عقیدہ رکھا ویسی۔ تہذیب الاخلاق کا مطلب ہے کہ ہم تمام مسلمانوں کے عقائد اور اعمال کو درست کریں گے اور کوشش کریں گے قرآن اور حدیث کی روح سے کہ مسلمان کا عقیدہ بھی ٹھیک ہو اور عمل بھی ٹھیک ہو۔ کیوں؟ اس واسطے میں کہنا، اس واسطے میں کہنا، ہوں میں اگلا مسئلہ کرنا، کیونکہ تہذیب الاخلاق دا یہ مقصد ہے کہ مسلمان دے عقائد بھی درست ہون، اعمال بھی درست ہون، انہاں نوجواناں دا ایک جذبہ ہے اور قابل قدر جذبہ ہے اور قابل ستائش اور آفرین جذبہ ہے کہ مسلمان دے عقیدے بھی درست ہون اور عمل بھی درست ہون۔ انہاں دوہاں چیزاں وچوں اعمال تو پہلا درجہ عقائد دا ہے، عقائد بمنزلہ جڑ نے اور اعمال بمنزلہ شاخہ نے، اگر جڑ نہ ہوے خشک ہوے شاخ ہری نہیں ہو سکتی، عقیدہ خراب ہو گئے عمل درست نہیں ہو سکتا۔ یہ واضح گل ہے، عقائد عقائد کیوں جڑنے، میں اس تدریب پیش کر جا، عقائد اس واسطے جڑنے، عقائد دا تعلق دل نال اور دل وچ نے نیات اور تمام عقائد دل وچ نے، اور جتنے دل دے احساس نے انہاں وچ عقائد شامل نے۔ اگر عقیدہ درست نہیں تے عمل درستی فرض کرا، ایک شخص دا عقیدہ ہے کہ میں نماز دکھاوے واسطے پڑھا، وہ اگر کتنی لمیاں رکعتاں پڑھسی نماز بے سود ہو سی، کیونکہ عقیدہ غلط ہے۔ تو اس واسطے عقیدے دا صحیح ہونا پہلو ضروری ہے، اور عقائد دی جڑ محمد مصطفیٰ نے۔ ایک گل میں اور کر جا، حضور نو عقائد دی جڑ میں تے قرار دیتا ہے، سنو اس تے اعتراض ہوگا علماء نو، کوئی عالم اگر سنتا تو سن لے، عقائد دی جڑ اس واسطے دسی ہے کہ جڑا حضور تو اگے وے وہ بے نشان ہے، جڑا حضور تو اگے وے وہ بے صورت ہے، وہ بے شکل ہے، وہ بے رنگ ہے، وہ بے مثل ہے، وہ بے مکان ہے، وہ بے جہت ہے، وہ بے جسم ہے، وہ محسوس نہیں، اور محسوس کملی والا ہے، کملی والا اس کی بھی دلیل ہے تے ساڈی بھی دلیل۔ ایک مسئلہ اور کر جاؤں، لہذا عقائد کا سارا محور محمد الرسول اللہ کی بات، جو شخص اس محور سے ہٹ جائے گا، جو اس مرکز سے ہٹے گا، جو کملی والے سے کٹے گا، خضوع ہو فغلو ہو سنبل جہیم وصلی، میں ایک گل کہنا ذرا غور نہ سنو، ایک درخت دیکھو، اس درخت پر پپل یہ جڑ سبوش بڑے امن کے سکون نال، میری گل سنو غور نہ، یہ پپل ہے، اس پپل کی ٹہنیاں ہریاں نے، پتے نے، دیکھ لو اچھی نال، یہ تھلے جڑ ہے، جیڑی ٹہنی اس جڑ دے نال اس کا تعلق ہے، خائے سر تے تعلق ہے، وہ اس نال اس کا اس نال اس کا اس نال اس کا اس نال اس کا، یعنی مثلا وہ پتا جو اپنے سرے لگا ہے وہ تعلق اتنے ٹہنی نال ہے، اس ٹہنی کا نکی کا چھوٹی کا بڑے کسی دال نال شاخ نال ہے، اس بڑے دال کا اتنے مڑ نال ہے، مڑ کا تعلق چڑھنا، جس طرح بھی تعلق وہ ہے وے جتا ہے وے وہ پتا ہرا ہے، جڑا اتوں ہٹ جائے اج ہرا ہے، جڑا ہٹ جائے وہ کھیل آ جائے اتوں فرم کرا چینی ٹوٹ گئی ہے اور کٹ گئی ہے وہ سک گئی، اچھا جس ویسے سک گئی ہے تو پھر سکیل آ جائے انہوں ٹکو کہاڑی نال، کٹو کٹو ٹکو چیرو اور انہوں پلو تو بن کے کتنے کرو چن میں سارو سکی لکڑے مارو، ہری کوئی نہیں سارے وہ پتا جائے جب تک کتے لگے نہیں سڑے گا، سڑے گا کدو ٹہری جب درخت تلو ہٹ جائے گی،
کملی والے نال ہٹ گیا، خضوع ہو پکڑو فغلو ہو بلو سمل جہیم سلو ہو جہنم میں سٹو ہے محمد اللہ کیوں میں پھر آیا، اللہ نے اس اخلاق دی دم پائی، میں پھر اتنے چلا گیا نا، میری عادت ہے اس اپنے مرکز نہیں چھوڑنا، گل سنیے بھائی میں سردار گل کسی پتہ نہ گرم ہونے کی لوڑ نہیں، میرے نال سارے پاس گرم ہو، میرے نال پہ گرم ہو، میں نہیں گرم ہوتا کہ آپس میں کسی نے گرم ہو، کوئی مینو تو کے بھی شکت ہو کے میں نہیں گھبرا رہا گرم، مجھے پتا ہے سارے میرے اپنے بھرا نے کسی فرقے دے ہوں سب پائی، میں دوسرے فرقے کپنا نہیں ہونا پر گل کری اپنا خود کی، یہ نہیں کہ میں سنی ہوں پکا، اور اج تمہیں ایک نصیحت بھی کر کے جاؤں گا کہ سنیوں جڑے سانو کافر کہندے نے، مشرک کہندے نے، گپتی کہندے نے، ساڈی یارویں آرام تے سور آخدے نے، انہاں بالکل ووٹ نہ دیجیے، میں نہیں کسی گل نہ کرتا، کسی برا ناشتا اپنا مت بیان کرنا، اپنے فرقے نصیحت کرنا، اور سنو جو میں کیا میں یہ گل پہ آخنا آ کہ جڑی دہنی درخت والوں کٹ دئیے سک گئی، صاف موٹی مثال ہے، جڑی دہنی درخت والوں کٹ دئیے مشکل خوش کوئی تو علاج اصل کٹو پھر چیڑ کے پھر اچھے بلو وہ پچھلی جی بڑھا کے مارکیٹ ویچو گلے موجدین ویچو پھر اگوں اچھے پھر خرید کے کھڑو پھر چل بالو کہ بلدی وہ لکڑے چل ادو تک نہیں بل سکتی جب تک درخت نہ لکتی، جب تک شاخ درخت کے ساتھ ہے وہ کسی چولہے میں نہیں جل سکتی، جب تک انسان اور امتی کملی والے کے ساتھ وابستہ ہے وہ جہنم میں نہیں جل سکتا، پھر میں کہنا سنو کملی والا جدا میں کلمہ پڑھیا کوئی ایو گل نہیں گپا اڑا چڑھتے رہے، یہ نا چٹو ریڑ نے وہ جی ہے جو اسی آہو ذرا موہ تے پل پھٹ تو بالکل ایویں گپا ماری جائے، میں سنو سوائے کبھی سنانا ایک ٹکڑا تھی دنگ رہ جاؤ گے کہ کملی والا کلام فرما کنگ، میں کبھی سنانا صرف اور کسی دیکھنی حدیث سیاح بھی دیکھے اور کسی دیکھنی ترلیا کتابیں رحمت للعالمین سیرت کی کتاب اچھ دے اور نقل کرنے والا ہوتا قاضی سلیمان منصور پوری اس پتسا کیتا ہے جو میں کروں گا اور اس نے کیتا ہے، حدیث چاہتا ہے نبی علیہ السلام نے چابی لئی، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے چابی لئی کس کو، وہ جڑا کعبے دا کنجی بردار آیا جہاں نام عثمان آیا ابن طلحہ، وہ نکلیا ادو رضی اللہ تعالیٰ عنہ نے یہ سی بہت پرکھے میں نے رکما کٹ دیو، میں اس ویلے بھی گل پہ کرنا جلے رضی میں کسا جے پہ کرنا جب اتنے آوا گا تو میں بھی بولوں گا، جس دن مکہ معظمہ فتح ہویا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جب اس نے چابی حضور نے منگی تے نہ دیتی، حضور نے فرمایا یاد رکھ ایک وقت ایسا آوے گا چابی میرے کول ہوگی، اے نبی غیب نہیں جاندا اے وہ مسئلہ نہیں میں بیان کرتا، فرمایا فتح ہویا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جب اس نے چابی حضور نے منگی تے نہ دیتی، حضور نے فرمایا یاد رکھ ایک وقت ایسا آئے گا چابی میرے کو، اے نبی غیب نہیں جاندا اے وہ مسئلہ نہیں میں بیان کرتا، فرمایا کہ بھائی کہ ایک دن چابی بولو میرے کو، اس نے آخیا بھائی نکھے تے جانے نے ہسیا، فرمایا پیا ہسے تو ویلا آئے گا تا جے مکہ موڑنا پتا ہو، چابی حضور کو آئی تو فرمایا یاد ہی تینو آخیا ایک دن چابی میرے کو، میرے کو چابی دیکھو حضور ان کے فرمانے فرمانے نے خود ہاں خاموش خود ہاں خالد تن طالد تن لا یا خود ہاں من کا الا ظالم، یہ لفظ حضور کے لفظ فرمایا خود ہاں
خالدتن طالدتن لا یاخذها منک الا ظالم خذها لے چابی. اس نے فرمایا چابی لے کہ کب تک اکھے خالدتن ہمیشہ لے. اتنے نبی نے پتا کہ اشارہ کر کے دو اشارے, ایک اشارہ ہے فرمایا کہ چابی تیری اولاد ہمیشہ رہے, دعا اشارہ فرما دے کہ تیری نسل قیامت تک رہے. اگو فرمایا لا یاخذ امن کا الا ظالم, یہ چابی نہیں لے لے گا مگر ایک ظالم. ظالم مفرد کا سیدھا ہے, ایک کو ظالم ایسا آئے گا لے گا, اس کو بعد نہ کوئی ظالم آئے گا نہ چابی لے گا. لو پھر ہویا کہ اج پونے 1400 برس وچ دیکھو غور کر, پونے 1400 برس وچ شیبیاں دی اولاد بھی ہے اور چابی بھی انہاں کول ہے اور اولاد چلی جاتی. پونے 1400 برس تک انہاں دا سلسلہ نسب نہیں مکیا, کئی نسبہ ختم ہو گئی اور انہاں دا ذکر تک نہیں دنیا وچ کا, انہاں دی نسب نہیں مکی اور چابی بھی انہاں ہی کول ہے. اور اس دوران چابی لئی کی ظالم نے کلے یزید نے لئی چابی اور پھر واپس کیتی ہے, اور کسی انہاں کول چابی نہیں کھسی, نہ کوئی ظالم بنیا نہ چابی کھسی. اسی اندازہ لگاؤ کہ محمد الرسول اللہ اور دی ایک وجہ یار آتا ہے تن موٹی گل دسنا, وجہ ہے ساڈے ہزارے دا قانون ہے تہاڈا بھی تھے ہی کہ آدمی راز دی گل یاراں دستا ہے. یہ بولو راز دی گل یاراں دستا ہے کہ دشمناں دستا ہے؟ بولو راز دی گل کینوں دستا ہے کہ دشمن نوں؟ یاراں نوں دستا ہے. حضور جی حدیث چاہتا ہے ترمذی چانا حبیب اللہ, میں اللہ کا یار ہوں, میں اللہ کا محبوب ہوں, میں اللہ کا حبیب ہوں. تو جا اللہ دا حبیب ہے تو جڑی کوئی راز دی گل ہے حبیب ہی دسیس کے ملونٹیاں دستا پھر سیدھی سیدھی گل ہے. اور میں گل کہنا گل میری اور سن لو, لفظ حبیب لفظ حبیب تو میں ایک اور گل کہنا کہ یارا راز دستا ہے اور ہمیشہ راز دیا گلا یارا دسیا رہی اللہ کے غیرن. لہذا اگر تو اللہ دا راز ہے بتاؤ کسے, یا آخو اس کو راز ہی کوئی نہیں. جے اللہ کول کوئی راز ہے تے راز کو سب فیصلہ دیتا ہے کسے دسیا رہتا ہے یارا نے. اچھا میں دسا قرآن چاہے کدرے ثبوت کے راز دسس اور جڑے کسے نہیں سمجھ آئے جڑے منڈو شروع ہویا ہے الف لام میم, کوئی ملا کوئی مولوی کوئی محدث کوئی مفسر کوئی حدیث دان اے دسے کتی طور دے دا کے مطلب کسے نہیں پتا. 1400 قرآن اتریا گزر گیا اجے تک نہیں سمجھ آئی اے چوئے وے. اتے اے آکھے ہاں کوئی مولوی کہ جی اے کلام ہو وے الف لام میم نبی ابھی پتا نہیں تو میں مان لوں, یہ کہہ نہیں سکتے اے راز. ہاں میم ہین سین کاف کاف ہا یا این سواد سواد نون یاسین اے تمام الفاظ بولی جاندے ہیں. تو راز دسے رہنے لے یارہ نوں اور کملی والا اللہ دا یار ہے. اگر اللہ کے پاس کوئی راز ہے تو اس نے محمد الرسول اللہ کو بتایا. ایک اور جس کی گل کریے, میں جت کا واضح ذرا زیادہ کرنے کا پسند دیتا منو اج کل, ایک اور گل کرا. حضور سے فرما دے میں اللہ دا حبیب ہاں, میں اللہ دا بولو انا حبیب اللہ, بولو زور نال انا انا حبیب اللہ انا حبیب اللہ. اے لفظ نے جی کسے ترمذی وچ اور کسے مسلم وچ اور کسے بخاری وچ اور تمام کتاباں دے الفاظ وچ انا حبیب اللہ, میں اللہ دا حبیب ہاں جی, صاف پھل پھل تے فرمایا. اتے حبیب کہندے نے محبوب نو, میں محبوب ہاں, تسی بول دیو محبوب ہاں معشوق. اتھے لفظ عشق نہیں بولیا جاندا, کیوں عشق عاشق نو محتاج کرتا ہے اور اللہ کسی دا محتاج نہیں. اتھے لفظ محب بولے گا سی, حضورہ محبوب کے حبیب بولے گا سی, معشوق نہ بولے گا سی, مگر لفظ ساڈے کول کے معشوق. ہن میں تہاڈے نال گل کرنا, تسی بولو ہاں ذرا گربان وچ کو پا کے, جڑا بندہ محب ہوندا ہے اودی نظر وچ اودے محبوب نالو ود کے کوئی اور سونا ہوندا ہے؟ بولو نا بھائی, محب دی نظرہ وچ محبوب نالوں بد کے کوئی سونا ہوتا ہے؟ جے ہوتے
جڑے اس تے عاشق ہوئے اس تے کیا ہوا؟ جتھے تک محب دی نظر ہے پتا محب کے آتا ہے بھائی اصا تے جتھے تک ویکھیا نا تیرے جا نہیں ویکھ وہ محب جکر فرض کرا رہتا ہے بلوچی کرے بابو پتا رہتا ہے فرض کرا کے لکڑ منڈی جو آخسی میں گل سچی یا غلط ہے بولو تھی سارے عشق کے دروازے تو لکھے ہوئے کوئی گل ایسی تھی نہیں تھا یملے بن کے بہن کی کیا فائدہ ہے بھائی یہ ہوئی گل ایک نہیں محب کی نظر چس جا کوئی نہیں کتنے تک جتنے تک محب دی نظر اس تو بد کے کوئی نہیں اللہ جو ہوا محب تو نبی پاک ہوئے محبوب جتنے تک اللہ دی نظر ہے اتنے تک تو کملی والے دے نال دا کوئی نہیں جتنے تک اللہ دی نظر ہے ہوں اللہ کو ذرا پری رہے ہو جبریل امین ایک دن آ گئے حضور دے کول مائی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیٹھے حضور فرمایا آشا جبریل تینو سلام کہندا ہے آشا تینو جبریل سلام کہندا ہے مائی صاحب نے سلام دا جواب دے کے عرض کیتی یا رسول اللہ میں جبریل امین کولو ایک مسئلہ پوچھنی ہاں مینوں بڑی تمنا آئی شکر جی مل گئے نے میں گل پوچھنی فرمایا پوچھیا فرمایا اے جبریل تسی دسو تسی بہت پھرے ہو آدم علیہ السلام کو لائیو تسی حضرت یوسف علیہ السلام کو لائے ہو ابراہیم علیہ السلام دے پاس سنے نے حضرت یوسف علیہ السلام دے حسن دے جلوے حضرت سلیمان علیہ السلام دے تخت شاہی ویکھی تساں بڑا کچھ ویکھیا ہے ذرا مہربانی کر کے اے دسو کہ تساں میرے شوہر تے میرے گھر والے جی ابھی کوئی ویکھیا ہے؟ ہن جبریل کول آنے والا ہے جبریل امین کو لانے والا بولیا انہیں آخیا کلب تو مشارے کلر دے مغار بہا کلب تو مشارے کلر دے مغار بہا میں مشرق تے مغرب پھول چھڑے کلب تو مشارے کلر دے مغار بہا میں مشرق پھولے میں مغرب پھولے فلم آرا رجلن افضل و احسن من محمد صلی اللہ میں مشرق تے مغرب پھولیا مائی صاحب سن لو میری نظر نے تیرا سلوات کے لیے نہ افضل ویکھیا نہ احسن ویکھیا جڑے اٹھے نے او انج حضور دی والدہ کول پوچھو کہ تسی سناؤ فرمان نے میں کہ سناواں میرا بیٹا جس ویلے پیدا ہویا تے خرج منی نورن میرے تو نور جدا ہویا ابا مات نل مشرق ول مغرب مشرق تے مغرب روشن ہو گھر والے آخر ماں فرماندی ماں فرماندی کہ خرا جمینی نورم میرے کو نور جدا ہویا ازام بین المشرق والمغرب مشرق تے مغرب دے درمیان اس روشنی کر دیتی ماں فرمان دیئے آتے بیوی کو روایتے آتے جبریل امین او پہ فرمانے لے آتے اینا سارے کو سننے تو بعد خدا دی سن لو فرمایا اِنَّكَ لَعَلَىٰ خُلُقِ عَظِيم اے نبی تیرا خلق عظیم ہے اے نبی پاک خاموش بات سنو اے نبی پاک تیرا خلق عظیم ہے گل میں دسنا نے گڑبڑ کرنے لیے سزا بہت ہی ملے میں پولیس والے بلا لوا گا نارے لڑ مارا تھانے لے جاؤں پچھو نہ آخی لحاظ نہیں میں گڑبڑ نہیں برداشت کر دوں گا میں جتنے بڑی گڑبڑ ہے اتنے کھلو جاؤں نہیں تو میں برداشت کرنی کھپ نہ پائی خدا فرمایا نکالا لا کھولو کے نازی اے نبی تو خلق عظیم دے اتنے میں الا پمانا استعلا استعلا بلندی یعنی خلق عظیم دے تو اتے مستولی اور مستعلی یعنی کسے خلق نال تو بلند نہیں ہے کسے وصف نال تو بلند نہیں ہے بلکہ وصف تیرے نال بلند ہو سمجھو میں کہ پہ آخنا بینکا
لہلا خلق نازیم، اے نبی تو خلق عظیم دے اوپر. یہ مطلب کہ کوئی وصف کسی وصف دے ذریعے تو بلند نہیں ہے، بلکہ ہر وصف تیرے ذریعے بلند. امی کوئی وصف نہیں ہے، امی کوئی وصف، لیکن جس دن دا نبی پاک وچ آیا سب تو اعلی وصف امی. فرمایا کملی والے جڑی صرف تیرے وچ ہے تیری وجہ نال بلند ہو. ایسا امی کس لیے منت کشے استاد ہو، ایسا امی کس لیے منت کشے استاد ہو، کیا کفایت اس کو اترا رب کل اکرم نہیں. تو ہن فرمایا انکا لالا خلقن، تو خلق عظیم دے وے حضور دے خلق کا. فرمایا اے نبی تیرا وصف وصف عظیم، خلقن عظیم، نبی دا وصف کیوے وصف عظیم، حضور دا وصف کیوے وصف عظیم دا مانا بڑا. تو حضور دے خلق تے خدا نے فرمایا اے وصف عظیم، اے بہت بڑا وصف، بہت بڑی صفت، ایسا بڑی. فرمایا اور فرمایا کل متاع دنیا دلیل. فرما دے نبی پاک کہ دنیا دا سامان چھوٹا ہے، دنیا دا سامان چھوٹا ہے، عرش فرش کرسی لوح قلم اس تحت سرات تو لے کے سریا تک اور سجید تو لے کے الیین تک اور ارض تو لے کے سماوات تک، اے نبی پاک یہ سارا کچھ متاع دنیا قلیل، یہ تھوڑی جی شاید ہے. کملی والیا تیرا وصف بہت بڑا ہے، یعنی سارے ستے آسمان اتے ستے طبقے زمین دے تے اٹھوی کرسی تے نواں عرش، اے کملی والے دے خلق دے مقابلے چ کچھ بھی. اور میں اگو دسنا اگیرے سنو، سوابا کٹھے ہوئے مائی صاحب کو پوچھنے گئے کہ اما جان تو مومنہ دی ماں ہے، تو دس نبی دا خلق تے. فرمایا کانا خلق ہول قرآن، حضور دی صفت قرآن ہے. آپ نے فرمایا کانا خلق ہول، اخلاق نہیں فرمایا، خلق کو نہیں فرمایا، جمع کا سیدھا نہیں. یہ میں علم والے تبدیل کر رہا کہ یہاں جمع کا سیدھا نہیں، کانا خلق ہو، خلق مفرد، یہ دمان ہے کہ تری سپارے قرآن ایک صفت محمد الرسول. اور میں گل کرنا میرے اس گل تو ذرا کو میری اس گل تو مخالتا لگے گا آل علم نو، ہو سکتا ہے ٹھوکر کھاؤں. میں پھر واضح کرنا کہ خدا نے فرمایا ہے نبی پاک تو خلق عظیم تے میں، اور بھائی صاحب فرمانے نے کانا خلق ہو قرآن، میرے نبی پاک دا خلق جڑا ہے وہ قرآن ہے. اتنے خلق کے مفرد واحد مفرد، اور خلق جمع اخلاق جمع، اور اتنے خلق ہو قرآن، خلق اور الخلق الوصف، خلق دا مانا وصف، یہ دا مانا ہے کہ نبی دی ایک صفت قرآن ہے. تری سپارے میرے کملی والے دی ایک صفت ہے، تری سپارے میرے کملی والے دی ایک صفت ہے، اور تیری صفت جڑا کملی والے دے مخالفت کرنا ہے، تیری صفت ہے کہ عد لہم عذاب الیما، تیرے واسطے جہنم دا دردناک عذاب ہے. کملی والے دی تری پارے ایک صفت کیوں ہے؟ اس واسطے کہ انسان دی کئی صفات، کئی نطق نال، کئی سما نال، کئی بصر نال، کئی شاما نال، کئی لامسا قوت نال یہ صفت تعلق رکھتے ہیں، اور قرآن صفت جا تعلق آیا یہ تو محمد مصطفیٰ دے نطق اور بولی نال تعلق آیا. فرمایا کملی والے دی ایک صفت تری سپارے پا. ہوں میں گل کرنا اگے، ذرا اور اگے غور کریو کھپ کے، کہ تری سپارے جے وصف ہے اتے قرآن دے تری پارے دا معانی تے تفسیراں میں دسا. مصر چڑیاں گئیاں نے، مصر وچ علامہ طنطاوی چڑیاں، انہوں نے آخیا میرے موجود ہونے تک 300,000 تفسیر قرآن دی عربی لکھی گئی، 300,000 تفسیر قرآن دی عربی وچ، اور کئی کئی تفسیراں 30-30 جلد، کئی تفسیراں 300-300 جلد، تے اج دن تک 300,000 عربی وچ تے فارسی وچ تے پشتو وچ تے اردو وچ
تے دوسرا بولیاں چ وکھرے صرف 3 لاکھ تفسیر قرآن دی عربی لکھی گئی اجے تک کسی دعویٰ نہیں کیتا جب میں پورا قرآن بیان کیتا ہے تے جد نبی دی ایک صفت قرآن تے اس ایک صفت تے 3 لاکھ تفسیر دا دعویٰ نہیں پھر محمد مصطفیٰ کی صفات پر بات کر کے کس طرح ثابت کیا جاتا ہے کہ قمری والا میری طرح ہے اور جیسا میں ہوں ویسا غور کری سوچی اس واسطے کملی والے آپ تے قیاس نہ کری ہوں اگے چلنا کملی والے دے پیچھے لگ رہا ہے اتوں ہٹیا جہنم دیکھ جہنم کملی والے سے کٹ گیا جہنم بیٹی جہنم رجسٹری